donc, troisième exemple, nous désirons afficher la mention obtenue par un élève en fonction de la moyenne de ses notes. S'il a une moyenne strictement inférieure à 10, il est recalé. S'il a une moyenne entre 10 inclus et 12, il obtient la mention passable. S'il a une mention entre 12 inclus et 14, il obtient la mention assez bien. S'il a une moyenne entre 14 inclus et 16, il obtient la mention bien. S'il a une moyenne supérieure à 16 inclus et obtient la mention très bien. Tout simplement, l'exemple facile, tout simplement, afficher لواحد l'élève المونستو ديالو قال لك كان انفيرو ستريكتومون 10 دونك تافيتي لي au calé. Là, quand bien sûr entre 10 et 12, mais inférieur strictement 12, supérieur ou égal à 10, afficher les mentions passables, etc. Mention assez bien, mention bien et mention très bien. Bien. Donc, bien sûr, le programme ديالنا هو هذا. نحاول نمسح هادشي ديال l'exemple précédent. Ok, donc bien sûr, elle est où et شفناها. Donc, أول حاجة bien sûr شنو خصني ندير؟ نقول ليه باغ اكزومبل خصني ندير واحد الفاريابل عباره عن نوت. دونك انت اولا فلاوت باردون، حيت بيان سور لا نوت تقدر تكون فلاوت باغ اكزومبل نسميها اكس. اوكي بوان فيرغيل. دونك نطلب من ليتيليزاتور يعطيني النوت ديال هذاك ليليف. دونك سي اوت دوني لا نوت. اوكي دونك نخزنها بيان سور في اكس سين. دونك اكس بوان فيرغيل. دونك دابا غنبدا التيست ديالي. دونك دابا غنقول ليه اف بيان سور يقدر باغ اكزومبل ليتيليزاتور يعطيني شي نوت يعني انفيريور ستريكتومون ا زيرو. اوكي ويعطيني باغ اكزومبل نوت سوبيريور ا 20. مثلا حنا بيان سور لي نوت انا كندوي على بيان سور النوت دائما خصها تكون بيان سور دير في كومونتير نوت بيان سور كتكون بيان سور نوت خصها بيان سور تكون مالا اونتر بيان سور 20 et 0. اوكي بيان سور يقدر مثلا يعطيني انفيريور ستريكتومون 0 ولا سوبيريور ستريكتومون 20. دونك في هذه الحاله بيان سور ما خصنيش نقبلها. متفقين؟ بيان. دونك تو سامبلومون غندير لي بيان سور اف. بيان سور درت اف. غنقول لي بيان سور لا كان بيان سور لا نوت في هذه الحاله هي اكس، نديرو مثلا نوت. متفقين؟ نديرو نوت غير فاريابل يعني نختار اللي بغيت. نقول لي لا كان نوت inférieur strictement à 0 ou note supérieure à 20 strictement. donc في الحاله غندير لي بيان سور واحد الميساج ديرور يعني سي ايرور. اوكي دونك نقول لي تو سامبلومون ايرور. اوكي بيان. متفقين؟ بيان. باش نحيدو علينا هاد الكال الاولى. اوكي الا كان بيان سور نوت ماشي هذيك النوت اللي باغي. دونك في هاد الحاله بيان سور else يعني الا كانت نوت اونتر 0 و 20. دونك دابا عاد نبدا ندير التيست ديالي. دونك انا بيان سور غندير لي زاكولات باسكو غيكون عندي بليزيور انستركسيون. دونك بيان سور غنبدا باف. الا كان بيان سور في هاد الحاله النوت سوبيريور ا 16 اولا باغ اكزومبل انفيريور ستريكتومون ا 10. دونك اف لا نوت انفيريور ستريكتومون ا 10. دونك شنو غنافيشي سي اوت. دونك سي اوت نقول ليه ديريكتومون شنو قال لنا هنا نقولوا ليه. دونك اوكي ديريكتومون. اوكي دونك اوكي بوين فيرغول. دونك اولا نديرو اند لاين بوين فيرغول. شوف حتى هنا ندير واحد الاند لاين. اوكي دونك دابا بيان سور مزيان الا كانت نوت انفيريور 10 ديريكتومون غنافيتشي لي هادي. اوكي بيان. دونك دابا لا ميم مانيير غنقول لي مثلا غير اف اولا نقدر نقول لي مثلا از وحده اخرى ماشي مشكل يعني تكون سوبيريور و ايكال اكسيتيرا. نديرو مثلا اس. متفقين؟ اس باسكو بيان سور لما درتهاش اس غيوقع لي واحد البروبليم. اوكي ما هو حيت باغ اكزومبل درت مثلا عاوتاني لا نوت انفيريور اونتر بيان سور وي نقدر نديرها ماشي مشكل. نقدر نديرها ديريكتومون ماشي مشكل باسكو يعني ما عنديش مشكل حيت يعني غتكون اونتر بيان سور دو فالور. اوكي بيان. دونك اف نقول ليه الا كانت نوت بيان سور انا ما كنقدرش نكتبو بحال هكا.
كنكتبوا اي اوكي، ما نقدروش نكتبوا بحال هكا في اف. لي كونديسيون يعني كيكونوا مفرقين متفقين، ما كيكونش يعني مجمعين بحال هكا. يعني نقول لي اف لا كانت نوت مالها سوبيريور ou égale à 10 et en même temps note inférieure strictement à 12. هادشي اللي بغاو متفقين. دونك تو سامبلومون شنو كنافيشي ليه، يعني واحد الميساج شنو قادرين نافيشيو. دونك mention bien sûr, mention passable. Ok, bien. Donc, nos programmes, mention passable. Et bien sûr, ça, les copies. Copier. Les magasins, ما كنبغيش نخدم. نبقى ندير كوبي كولي. Mais bien sûr, غنحيد واحد لاكسون. باسكو يعني اكسون ما غاديش يقبل عليا. اوكي بيان. دونك دابا غنشوفو بيان سور لا كانت تو سامبلومون دابا النوت مالها entre 12 et 14. Ok, donc entre 12 et 14, يعني supérieur ou égal à 12 et inférieur strictement à 14. Donc في الحالة bien sûr غنقول bien sûr mention et bien. Donc هادشي اللي بغا. Oui, donc mention bien. La mention directement. Ok. Mention bien. Et bien sûr la même manière bien sûr parce qu'il est supérieur à quoi ou entre bien sûr 14 et 16 aussi. Parce que bien sûr بحال الحالة ici غتكون inférieur ou le supérieur ou égal à 14, pardon, inférieur strictement à 16. Donc, fait le bien sûr, nous allons afficher les mentions bien directement. Oui, on a les bras bien. Et bien sûr, finalement, là, quand bien sûr, le est supérieur à 16. On a bien sûr le supérieur ici 16 ou égal, parce que bien sûr, ou égal, bien sûr, il est inclus 16. Donc, bien sûr, fait le bien sûr, on affiche les quoi mention très bien. دونك نتمنى تكونوا كاملين عندكم مونسيو تري بيان. اوكي او على الاقل مونسيو بيان متفقين بيان. دونك تري بيان صاي. دونك هذا بيان سور هو البروغرام ديالي. دونك ندير ليكزيكوتي ديالي. بيان دونك دوني لا نوت باغ اكزومبل انا نعطيه شي حاجه نيجاتيف موان 8. دونك ديريكتومون ايرور متفقين بيان. نعطيه مثلا شي نوت سوبيريور ا 20. دونك سوبيريور ا 20 باغ اكزومبل 30 ايرور متفقين. يعني ما خصني نفوت لي هاد لي نومبر اونتر 0 و 20 بيان. دونك دابا نعطي باغ اكزومبل 15. Donc 15 par exemple. Donc 15 normalement mention bien, très bien. Ça ferait une hache parce qu'entre 14 et 16. Donc bien sûr mention bien, très bien. Donc par exemple نعطيه 5 يعني غيكون normalement inférieur strictement à 10. Donc 5, très bien. Donc vocal. Bien donc par exemple نعطيه bien sûr note 12 par exemple. Normalement là 12 sera sur affiché mention assez bien. Ça ferait 12 donc mention assez bien. دابا غنافيتي لي 20 اللي بغيتكم كاملين تجيبوا هاد النوت. اوكي هاد النقطة هادي 20 حيت هي وخصو يكون هو الهدف ديالكم متفقين، هي تجيبوا 20. دونك 20 اي مونسيون تري بيان. دونك واحد لاكسون خصني نحيدها اللي هي هادي متفقين بيان. دونك كنتمنى تكونوا فهمتوا معايا ليكزومبل.